محبت جو انداز امر آهي، جنهن منهنجي دل کي گهيرو ڪري ڇڏيو آهي. تون اسان جي عزت ۽ غيرت کي سرعام نيلام ڪيو آهي، بدبخت ڇوري! جنهن اسان جي زندگيء جو سک کسيو آهي نه ڀاماڻڪ، هاڻي ان کي مرڻ کپي، مرڻ! سچ جي جنگ ۾ پٽ مارجي ٿو وڃي ته هڪ ماء کي ڪو به افسوس نه ٿيندو. ماء گل ڇا ڪندي بابا سائين؟ ماء گل ڪو ملائڪ ته ڪونهي جو ساهه ڪڍي وٺندي. پروردگار جو قسم جيڪڏهن هتان لاش نه کڻائي ويا نه ته پوء مان ٻاگهل ناهيان. ماڻڪ ننگن ۽ دنگن جو محافظ آ. هاڻي هي پنهنجي پيرن تي نه هلي سگهندا. پروردگار رحم ڪجانء منهنجي ڀيڻ کي ڪجهه به نه ٿئي.